السلام عليڪم يا علي مدد دوستو مان آهيان اوهان جو پنهنجو شاعر شاهد حسين کوسو ۽ اوهان چينل ڏسي رهيا آهيو پوئٽ شاهد کوسو يوٽيوب چينل تو دوستو ۽ اوهان جي لاء آئون ماشاءالله هڪ سٺو گيت کڻي آيو آهيان ۽ سنگر جو نالو آهي مظهر جلباڻي ۽ شاعر هن گيت جو آهي ماجد راجپوت ماشاءالله سٺو گيت آهي گيت جا ٻول آهن مون تي اعتبار تون ڪر ۽ ڏاڍو توهان کي گيت وڻندو بهترين گيت آهي ۽ ان گيت کي اسان هتي توهان کي ٻڌرائينداسي به ۽ گيت به توهان ٻڌو ۽ اهو گيت اگر توهان کي وڻي ٿو ته توهان کي اسان لنڪ به ڏينداسين ان گيت جو لنڪ به توهان لنڪ ذريعي گيت اهو ڊائونلوڊ ڪري سگهو ٿا پيا ته دوستو اوهان کي سڀني کي اگر توهان چينل منهنجو سبسڪرائب ناهي ڪيو سڀني دوستن کي منهنجي رڪويسٽ آهي ته منهنجو چينل سبسڪرائب ڪري ڇڏيو بيل آئيڪن کي به دٻائي ڇڏيو ڇو ته اهڙا سٺا گيت توهان تائين پهچن ۽ پهريون پهريون توهان تائين نوٽيفڪيشن ذريعي ميسيج اچي جيڪا به اسان ويڊيو اپلوڊ ڪيون توهان وٽ جلد از جلد پڄي وڃي ۽ دوستو ڪجهه فنڪار آهن جيڪا هي اگر ويڊيو اسان ڏسي رهيا آهن انهن کي هي منهنجو نمبر هتي اسڪرين تي هلي ٿو پيو واٽسپ نمبر واٽسپ نمبر تي پنهنجو گيت موڪلي سگهن ٿا پيا اگر انهن کي به اهڙي طريقي سان پروموشن ڪرائڻو آهي گيت پنهنجو رکرائڻو آهي اسان جي چينل تي ته اسان جي هن واٽس اپ نمبر تي رابطو ڪري پنهنجا گيت ڏئي سگهن ٿا نه هر سڀ ڪجهه اسان ان جا سٺا گيت معياري شاعري هوندي ته انشاء الله پنهنجي چينل تي ضرور رکنداسين ۽ سڀني دوستن کي هي اسان جو عرض آهي ته اسان جي چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو ٺيڪ آهي هلون ٿا دوستو گاني جي طرف هي گانو اوهان ٻڌو ۽ اسان کي رپلائي ڏيو ته هي گيت اوهان کي توهان کي ڪيئن لڳو ٺيڪ آ دوستو اچو ان گاني کي پلي ٿا ڪيون. سچي ياري آ توسان سچي ياري سچي ماشاءالله سٺو ياري آ گيت آهي توسان سٺي سچي شاعري آهي معياري ياري شاعري آهي متان توهان کي سمجهي بهترين لڳندو. ٿي ڪچي ياري مون تي اعتبار تون ڪر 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 سچي ياري آ توسان سچي ياري. ۽ دوستو اگر اهو توهان کي گيت کپي ٿو ته ماشاء الله بهترين گيت آهي اگر توهان کي ضرورت آهي ان گيت جي توهان کي سٺو لڳي ٿو پيو توهان کي هتي مٿي اسان لنڪ ڏيون ٿا پيا ان گيت کي وڃي ڊائونلوڊ ڪري وٺو دوستو سڀني دوستن کي منهنجي رڪويسٽ آهي ته منهنجو چينل سبسڪرائب ڪري ڇڏيو توهان کي اهڙا سٺا گيت ملدا رهندا تو دوستو اسان اها لنڪ ڏيون ٿا پيا هتي سامهون تان ڪلڪ ڪيو اها جيڪي لنڪ نظر اچي ٿي ان کي ڪلڪ ڪيو ۽ هي جيڪي ڪنڊ ۾ لنڪ نظر اچي ٿي هتي سبسڪرائب ڪيو ٺيڪ آهي هن لنڪ تي تان ڪلڪ ڪيو اهو گيت تان کي هاڻي ملي ويندو تان ڊائونلوڊ ڪري سگهو ٿا ٺيڪ آهي دوستو اسان کي ڏيندا اجازت نيڪسٽ ويڊيو ۾ تان سان ڪٺا هونداسين خدا حافظ سخي پير مولا علي مدد.